پايدا زىياننىڭ ھەممىسى ئامېرىكىنىڭ ئۆزىگە كېلىدۇ، دېدى. يەنە بىرسى ئىقتىساد مەسىلىسى، ئىقتىساد تاجاۋۇزچىلىقى دېگەن گەپنى ئېغىزغا ئالدى. دېمەك، بۇ يەردە بېشىدا جۇڭگو دېگەن خەت بولمىسىمۇ، جۇڭگو ئىقتىساد تاجاۋۇزچىلىق قىلىۋاتىدۇ دېگەن مەناگە يېقىن كەلدى. شۇنداقلا نېمە دېدى؟ ئىقتىساد مەسىلىسى بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى دېگەن دەرىجىگە كۆتەردى. دېمەك، ئويۇننىڭ چىڭى چىقتى دەيمەن. توي تۈگىگەندە ئويۇننىڭ چىڭى چىقتى دېگەندەك، ھازىر تويمۇ تۈگىمىدىغۇ، تېخى توي ئەمدى باشلىنىۋاتىدىغاندۇر. دېمەك، سېنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشىڭ، دېمەك، مەيلى ئىقتىساد تاجاۋۇزچىلىقى بولسۇن، مەيلى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دېگەندەك ئىقتىساد ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى دائىرىسىدىكى ئىش بولسۇن، ئىشنىڭ چىڭغا چىققانلىقىنى شۇنىڭدىن كۆرۈۋالىسىلەركى، جۇڭگولۇق ئەپەندىلەر. ئەمدى نېمە دەيمىز؟ ئەمدى ئاخىر دەيدىغان شۇنداق سۆزىمىز باركۇ، ئۆتكەن سۆزلىگەن لېكسىيىمىزنىڭ ئەڭ ئاخىرقى مۇھاكىمىمىزدە، ئەسلى تەسەۋۋۇرىمىزدا ئويلاپ چىقىپ مۇشۇنداق سۆزلەيمىز دەپ ئۇنتۇپ قاپتۇق، ئىنسان ئىكەنمىز. ئەمدى شۇنداق دەيمىزكى، 1950-يىللاردا دۇنيادا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلاندى. ئۇرۇش تۈگىدى، 45-يىلى ئاخىرلاشتى. 50-يىللارغا كەلگەندە دۇنيادا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلاندى. 43 يىل. بىر قەنە توپتوغرا 43 يىل. بىر قەنە توپتوغرا 43 يىل. 1990-يىلغا كەلگەندە سابىق سوۋېتلار ۋە شەرقىي ياۋروپا گۈمۈرۈلۈش، يىمىرىلىش دەۋرىگە كىردى. توپتوغرا 43 يىل. بۈگۈن 1972-يىل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش باشلانغان يىلدىن ھېسابلىغاندا بەلكى 47 يىل، 45 يىل. دېمەك، يەنە بىر 40 يىل، يەنە بىر قەنە توشتى. ھازىر ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى ياكى چەت ئەل يېزىلىۋاتقان ماقالىلەرگە نېمە، بىز سېنى كۈتۈپ كەلدۇق. باي بولسا، پۇل تاپسا، جۇڭگو دېموكراتىك تۇرمۇشقا ئۆزگىرىدۇ، دېموكراتىك تۈزۈمگە ئۆزگىرىدۇ، دېموكراتىك سىياسەتنى يولغا قويىدۇ دېدۇق، لېكىن ئاخىرقى ھېسابتا بىز مەغلۇپ بولدۇق دېدى. مەن ئارىلىقتا ياز ئايلىرىدا سۆزلىدىم. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەربابى كىرىستوفېر سمىت شۇنداق دېدى. ماركو روبىيو شۇنداق دېدى. ئەنىڭدىن كېيىن يازغۇچىلار دەيۋىد شامباخ دېگەن 2015-يىل 3-ئايدا شۇنداق دېدى. دېمەك، ئامېرىكا شۇنداق دەپ كەلدى. دېمەك، ھازىر سېنىڭ خەلقنىڭ، دۇنيانىڭ كۈتكەن يېرىدىن چىقالمىدىڭ. ھازىرقى بىر غەرەز نېمە دېسە، دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش. يامان ئالدىراپسىلەر، ھەي، جۇڭگولۇق ئەپەندىلەر، ھەي. دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش ئەمەس، مۇستەملىكە ئىچكى دۆلەتتە قانداق باشقۇرۇشنى ئۆگىنىڭلارچۇ، تىبەت بىلەن ئۇيغۇرنى. ئىشنى شۇ يەردىن باشلاڭلارچۇ. دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىشنىڭ گېپىنى قىلمىساڭلارچۇ. ھازىر بىر يول، بىر بەلباغ سىياسىي مەغلۇپ بولدى. ئەمدى ياپونىيەگە يالۋۇرۇشقا باشلىدىڭلار، ئەپەندىلەر. ياپونىيە چەت ئەلگە قانداق ياردەم بېرىدۇ؟ ياپونىيە چەت ئەل بىلەن قانداق سودا سىياسەت، تاشقى سىياسەت ياكى ئىقتىساد مۇناسىۋەتلىرى ئورنىتىدۇ؟ شۇلارنىڭ تەجرىبىسىنى، شۇلارنىڭ يولىنى ئۆگەنمەكچى بولدۇڭلار. شۇ ئارقىلىق بىر يول، بىر بەلباغ سىياسىتى بازارغا سالماقچى بولدۇڭلار. ئۆزۈڭلار بازارغا سېلىپ مەغلۇپ بولدۇڭلار، ئاقمىدى بىر يول، بىر بەلباغ سىياسىتى. دېمەك، بۇ دۇنيانىڭ ئىشى يامان مۇرەككەپ ئىش. بىز جۇڭگولۇقلار سىلەرگە ياخشى سۆزنى سۆزلەۋاتىمىز. بىر ياردەم شەكلىدە سۆزلەۋاتىمىز. توغرا يولنى كۆرسىتىۋاتىمىز. ئۆزىمىز ھېس قىلغان ئەمەس. ھازىر چەت ئەلدە بولۇۋاتقان توغرا گەپلەرنى ئېيتىپ بېرىۋاتىمىز سىلەرگە، جۇڭگولۇق ئەپەندىلەر. شۇڭا ئاساسىي قانۇن ئۆزگەرتىشىڭلارغا، ئاساسىي قانۇن ئۆزگەرتىشىڭلارنى قوللايمىز ۋە مەدەت بېرىمىز. گەپ نېمىدە؟ ئۇنىڭ قايسى ئىدىيەنى ۋە قايسى كىشىنى رەھبەر قىلىپ ئاساسىي قانۇنغا ئېلىپ كىرىش ئەمەس، ئۇ قۇرۇق گەپ. ئەسلى ئاساسىي قانۇندا بولىدىغان بولسا، ئۇنىڭ روھى قانۇن روھ بىلەن بولۇشى كېرەك. قانۇن ئۆزىنىڭ روھى بىلەن تۈزۈلۈشى كېرەك. قانۇن روھى بىلەن ئىجرا قىلىنىشى كېرەك. مۇنداق گەپ. سىلەر ھازىر ئۇيغۇرلار تۈزۈپ بەرگەن مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنى دېگەن نېمە؟ يېزا ئىگىلىكىدە قوناقنى قانداق باشقۇرۇش، قوناقنى قانداق تېرىۋېلىش، پاختىنى قانداق ئۆستۈرۈش، قانداق يىغىۋېلىش، چارۋىچىلىق ساھەسىدە چارۋىنى قانداق بېقىش، تۆللەرنى قانداق ئېلىش، سۈتنى قانداق سېغىش. ھەي، 21 مىليون مىللەتكە تۈزۈپ بەرگەن مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنىڭ چارۋىچىلىق قانۇنى، يېزا ئىگىلىك قانۇنىما؟ مۇشۇ قانۇنما؟ بىز بۈگۈنكى مۇھاكىمىمىز ياكى مۇنازىرىمىزنىڭ ئاخىرىدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە مەدەت تىلەيمىز. ۋەتەنداشلىرىمىز بۇ يىلنىڭ ئاخىرىدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ سىياسەتلىرى بىلەن تولۇق ئۇچراشتى. تولۇق ئۇچراشتى. ناھايىتى جىددىي سىياسەتلەر بىلەن ئۇچراشتى. بۇ سىياسەتنىڭ 18-يىلى، 2018-يىلدا ئىجرا قىلىنىشىنى، يولغا قويۇلۇشىنى ئۈمىد قىلىمىز. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە مەدەت تىلەيمىز. شۇنداقلا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە مۇشۇ سىياسەتلەرنى ئىجرا قىلىش جەريانىدا غەلىبە تىلەيمىز. جۇڭگولۇق ئەپەندىلەر، مۇشۇنداق ئىش.